بسم اللہ الرحمن الرحیم۔ تساں میزبان وقار پردیسی، تساں نی خدمت وچ حاضر ہاں۔ اج میں تے ماما ہور آئے وے اتھا لسے، اتھا اج دعوت ہے چوہدری ماجد یو کے، انہاں نی طرفوں اج دعوت ہے، نمبردار خالد جیہڑے کونسلر بنتے، انہاں کی دعوت دتی نے۔ انشاءاللہ تساں کی دعوت آلی ویڈیو بنائی دساں۔ ماجد ہوراں نے جیہڑے بھائی ہے بابر یو کے تو آئے وے، انہاں دعوت رکھی وی۔ دعوت ماجد نی طرفوں ہے تے بابر نی طرفوں وی۔ انشاءاللہ او ویڈیو بنائی تے دسنے آں۔ ہن گلاں مامے نال کرنے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جی ماما، ہن تساں ہور کیا باسو؟ مطلب ہے، بچیاں نی دعوت رکھی سارے، مطلب ہے اپنے سنگیاں دوستاں کی، نمبردار خالد ہوراں کی، ساریاں کی بلایا نے۔ اے ماجد نی طرفوں دعوت ہے تے انتظامات سارے جیہڑے نا بابر نا اے سلسلہ ہے۔ جی۔ اے سب کچھ بابر کیتا۔ ہاں، تے باقی چلو ٹھیک ہے، ہن جلنے آں اگے۔ یاد رکھیا، خدا حافظ۔ جی، اے جیہڑی اے پارٹی ہے، اے پہلوان سجاد ہوراں نے جیہڑے بھائی یو کے ہونے، چوہدری ماجد ہوراں نی طرفوں ہے، تے چند گلاں ہن پہلوان ہوراں نال کرنے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ پہلوان جی، کیا حال آ؟ جی، ٹھیک ٹھاک جی۔ پہلوان جی، اس پارٹی نے حوالے نال کیا باسو تساں؟ اے پارٹی کیہڑے سلسلے رکھی نے؟ بس، اے بھائی نکا ساڑا ماجد ہے، اوہدی طرفوں ہے نمبردار ہوراں کی، تے باقی سارے جیہڑے مطلب ساڑی پارٹی نے بندے، تے کوئی جیہڑے چھترو وچ انہاں کی سارے کی جیہڑا اساں چلو آپس وچ جائی رہیا، تے اس لیے تو جیہڑا نا پارٹی ٹھیک رہو۔ کتنے بندے جیہڑے اس پارٹی چ انوائٹ کیتے نے؟ تقریباً صحیح پتہ نہیں ہے، انہاں آپس وچ انہاں بندوبست کیتا، 100 بندہ ہونا چاہیے اندازہ۔ 100 بندہ ہونا چاہیے نا۔ تے ہور تساں کیا باسو نال؟ یار، بچہ مطلب سنگیاں دوستاں کی پارٹی نمبرداراں نی خوشی دینا پیا۔ تے بہت اچھا ہے، مطلب ہے سارے مطلب جیہڑے سنگی دوست بھین بھرا مطلب جیہڑے نے پارٹی شامل کیتے نے، ماشاءاللہ۔ تے اچھی گل ہے، نمبرداراں نی خوشی چ مطلب ہے کیتی نے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو بھائی جی؟ کیا ناں ہے تساں نا؟ جی، ماڑا انصر ناں ہے۔ ٹھیک، کیہڑی جگہ نال تعلق نے؟ اے سملوٹھے نال۔ سملوٹھے نال، ٹھیک۔ اور دوستا بھائی، ٹھیک ہے؟ اے جنا آیا بنا سر، اسپیشل رات مدو جنا۔ ایک کس نا مڑا؟ اے نکا، اپنی بھینوں نا نکا۔ اچھا، اچھا۔ اپنے موڑے چوں۔ سمجھ۔ ٹیبل جیہڑے پہلے اندر لگے سن، ہن ٹیبل جیہڑے باہر لائی دے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بالکل ٹھیک ٹھاک جی۔ صحت ٹھیک ہے نا؟ بس، صحت اٹھ اوپر ہونی رہنی ہے۔ ویدر اتھے نا کہ جایا؟ نہیں، ٹھیک ہے، فرسٹ کلاس ہے۔ ویدر بہت اچھا ہے۔ اور ویدر بہت اچھا ہے۔ اور جیہڑے ویڈیو تکنے آلے انہیں کیا پیغام دیسو؟ پیغام ہن تساں نا پروگرام تکن، سبسکرائب کرن، اور کیا کرن؟ ویڈیو ٹھیک بنی آ؟ فرسٹ کلاس ہے، مزہ ہی اچھی۔ ٹھیک ہے جی۔ بالکل۔ شکریہ سن۔ شکریہ۔ بندہ نظر کوئی نہیں دسنا پیا، انہاں کھائی پی کے نکلی گئے ہو جناب۔ کیا حال باسو سا ویڈیو تکنے لے؟ میں ویڈیو تکنے لے کیا باسو؟ یہ جیہڑی پارٹی ہے۔ پارٹی والے ویلکم آنے سارے جیہڑے مہمان آئے نا، جنہاں کیتا انہاں زیادہ اللہ پاک عمر دراز کرے، صحت دے۔ ہاں، سارے انجوائے کرنے پے، سارے چلو بیٹھے ہاں، بیٹھے سارے ایک دوست اس ملاقات پر سارے جمع ہوساں، سارے تے دعا کرنے اللہ سارے سلامت۔ سارے کٹھے ہوئی جانے ہی اج موقعیاں پر۔ صحیح کری ساریاں نی بنی گئی۔ سارے آئی جانے۔ اور جناب، ٹھیک ہو؟ چٹے رنگ دے وے کھیس ہوندے، چھڈ پردیساں نوں چنگے اپنے وے دیس ہوندے۔ چھڈ پردیساں نوں چنگے اپنے وے دیس ہوندے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او رب سچے لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ اسی شوق توں سجناں وچھڑے نہیں، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ اسی ہاں پردیسی لوک وے، اسی ہاں پردیسی لوک وے، اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او کونا ٹٹیا وے ونگ نالوں، ہک پردیس ربا، دوجا وچھڑیاں سنگ نالوں۔ ہک پردیس ربا، دوجا وچھڑیاں سنگ نالوں۔ اساں دور وطن توں ہو گئے آں، او کر یاد وطن کوں رو پئے آں۔ تقدیر لکھیندی عرشاں تے، ساڈے لیکھ چ لکھیاں دوریاں نے۔ اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ کوئی ساوی وے سرمایا، اساں پردیسیاں، کیڑے ساڈے وے گھر مایا۔ اساں پردیسیاں، کیڑے ساڈے وے گھر مایا۔ او ساڈی یار جوانی رل گئی آ، او ساکوں اپنی ہوش وی بھل گئی آ۔ پردیس چ رل گئی اے۔ سونے نالوں جند مہنگی پردیس چ رل گئی اے۔ او رب روزی دیندا وطناں تے، او رل باندے کیسر پتناں تے۔ ساڈے دل دیاں آساں رب جانے، کدوں ہونیاں سجناں پوریاں نے۔ اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او۔ چٹے رنگ دے وے کھیس ہوندے، چھڈ پردیساں نوں چنگے اپنے وے دیس ہوندے۔ چھڈ پردیساں نوں چنگے اپنے وے دیس ہوندے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او رب سچے لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ اسی شوق توں سجناں وچھڑے نہیں، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ اسی